سرخط مهمترین خبرها: تجلیل عید فطر در تاجیکستان. از کارخانه که پوتین گفت مگس نبراید 46 کس را بیرون کردند. و مادر بلاگر عبدالرحمن 09 از شکایت دست کشیده است. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. عید سعید فطر برای کل مسلمانان کشور مبارک باشد. امروز 2 می است. روز 2 می مسلمانان در تاجیکستان و بسیار کشورهای اسلامی دیگر عید فطر را تجلیل کردند. ساعت 6 در مسجدهای کشور نماز عید خوانده شد. بعد از 2 سال پاندمی کووید 19 امسال نمازگزاران بدون یگان محدودیت نماز را ادا کردند. سید مکرم عبدالقادرزاده رئیس مرکز اسلامی تاجیکستان و مفتی کشور در حضور صدها نمازگزار مسلمانان کشور را به فرارسی عید فطر تبریک کرد. از صبح بر وقت کوچه ها فضای عیدانه داشتند. در روزهای قبل از عید برخی از مقامداران دعوت کردند که تا عیدگردک کودکان محدود شود، اما مشاهده ها نشان داد که کوچه ها صبح امروز پر از کودکان بود که با جمله عید مبارک به خانه ها می درآمدند و تحفه می گرفتند. عید فطر یکی از 2 عید مقدس در دین اسلام به حساب می رود. در این روز مردم مسلمان بعد از ادای نماز عید طبق عنعنه به زیارت قبرهای نزدیکانشان رفته، سپس بعد تبریک خویشاوندان و دوستان خود مشغول می شوند. همه ساله در آستانه عید فطر ساکنان کشور از یک باره بالا رفتن نرخ محصولات در بازارها شکایت دارند. امسال نیز چنین شکایت ها زیاد صدا داد. سازمان ملل متحد روز 1 می بیرون شدن 46 غیر نظامی از کارخانه آزوفستال در ماریوپول را تصدیق کرده است. یک نماینده سازمان ملل متحد به خبرگزاری رایترز گفته است که جانب اوکراین و روسیه راضی شدند که کریدور امن برای بیرون شدن غیر نظامیان باز کنند. او گفته است کاروان اتوبوس‌ها از 230 کیلومتر دورتر وارد ماریوپول شدند و اولین غیر نظامیان را از کارخانه محاصره شده آزوفستال بیرون کردند. نماینده سازمان ملل گفته است به خاطر بی‌خطری شهروندان جزئیات بیشتری نمی‌دهد. اکثر بیرون شدگان زنان و کودکان هستند که نزدیک به 2 ماه است در تهخانه این کارخانه از حمله‌های روسیه پنهان شده بودند. آزوفستال آخرین سنگر واحد نظامی آزوف است که سرسختانه مقابل اشغال روسیه مقابلت می‌کنند. روز 21 اپریل ولادیمیر پوتین پرزیدنت روسیه امر داد که به این کارخانه حمله نبرند ولی آن را طور محاصره کنند که مگس از آن گذشتن نتواند. مقامات روسیه میگویند در داخل این کارخانه 2000 رزمندگان اوکراین از سنگر گرفتند. نظامیان آزوف بارها پیشنهاد روسیه برای تسلیم شدن را رد کردند. آنها در تهخانه زیرزمینی جای گرفتند که روسیه به آسانی نمیتواند وارد آن شود. 100 سال پیش در روز 1 می مهربان نظروف خادم سرشناس دولتی و فرهنگی تاجیکستان به دنیا آمده است. صاحب نظران او را موفق ترین وزیر فرهنگ زمان شوروی می‌دانند. نزدیکانش میگویند او با نام خود مهربان موافق بود و در معامله با پیوندانش حلیم و شیرین گفتار بود. در کنار رشد تئاتر تاجیک، مهربان نظروف ضمن ایفای وظیفه مشاور فرهنگی سفارت شوروی در افغانستان در تأسیس تئاتر حرفه‌ای در این کشور نیز سهم گذاشته است. مهربان نظروف 7 مارس سال 1993 در شهر دوشنبه درگذشت. همکارانم اسکندر فیروز و نگاره فضل‌الدین در نگاه کردند و کار و پیکار مهربان نظروف. پاره از مستند آنها را همراه می‌بینیم. مهربان نظروف را بهترین وزیر فرهنگ در تاریخ تاجیکستان شوروی مینامند. وی از سال 1966 تا 1979 در این وظیفه کار کرد و برتریش در آن بود که خود مو به مو زاده و پرورده فرهنگ و هنر و ادب بود. ژورنالیست، درامنویس، کارگردان، ترجمان، عالم فرهنگ شناس. مهربان نظروف یکی از بهترین وزیرهای همین فرهنگ جمهوری تاجیکستان. برای چی؟ برای اون که اون کس خودشان صنعتکار بودن، خودشان هنرمند بودن، خودشان کارگردان بودن، خودشان درامنویس بودن. بنابر همین در همین
بیگ صنعت به فکرم از کودکی اونقدر جوش دهید. ҳунарпешагону коргардонҳо мегӯянд меҳрубон назаров ба рушди театр диққати хос медод ва дар омода шудани ҳар намоиши театрӣ ширкат мекард. аз ҳоли ҳунармандон ва ниёзи онҳо огаҳ буд. ба намоишҳои нав омада тамошо мекардану иштирок мекарданд. баъзан ҳам то театр меомадану вақти машқ медидану сипас мегуфтанд чӣ камбудӣ, чӣ норасоӣ аст. ва ниҳоят вақте ки афғонистон дар афғонистон он кас кор кардан як асар навиштан бо номи дасти дӯст. شکل پره مستند درباره کار و پیکار مهربان نظرов به زودی در سامانه رادیوی آزادی و صحیفه آزادی ویدیو پخش می شود. شاهده محمد جان و مادر بلاگر عبدالرحمن 09 از شکایت بردن به زینه کاساسیون خودداری کرده است. دادگاه ناحیه اسماعیلی سامانه روز 7 اپریل امسال خانم محمد جانوا را به 6 سال زندان محکوم کرد. دادگاه او را به طرفداری از عقیده های سازمان های در تاجیکستان ممنوع گروه 24 و نهضت اسلامی گناهکار کرد. شهرزاد محمد جانوف پسر شاهده محمد جانوا حکم مادرش را گاوسود نامید. یک منبع به رادیوی آزادی گفت شاهده محمد جانوا از حکم دادگاه ناحیه اسماعیلی سامانه به زینه بالای شکایت نکرد. محمد جانوا شکایت کردن را بیهوده دانسته گفت به تقدیرم تن میدهم. گفت این منبع پیشتر وکیل دفاع گفته بود از بالای قرار دادگاه شکایت میبرد. دلیل وکیل دفاع این است که شاهده محمد جانوا با گناهش اقرار شده پشیمان شده است و برای همین از دادگاه خواستند نسبت او جزای غیر حبسی تطبیق شود. حکم شاهده محمد جانوا واکنش‌های زیاد را در داخل و خارج کشور به میان آورد. بسیاری ها نوشتند که او را به خاطر تنقیدهای پسرش به زندان انداختند. مقامات این عقیده را رد می‌کنند. شهرزاد محمد جانوا و یا عبدالرحمن 09 مقامات را در زمینه ستر حجاب بارها تنقید کرده است. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 2 می را فرا میگیرد. مای سال 1903 کامل یورمادов таваллуд шудааст ки дар ташаккули мактаби синамои тоҷикистон ва ӯзбекистон нақши муҳиме бозидааст. хатм кардаи мактаби синамои Москав дар даҳо филму намоишномаҳо ба ҳайси ҳунарпеша ва коргардон кор кардааст. ӯ 75 сол умр дид. баъди маргаш студияи ӯзбекфилм ба номи ин фарзанди тоҷикистон гузошта шуд. сабаби рафтанашро аз тоҷикистон таърихнигорон ба озурдагӣ аз раҳбарияти вақти кишвар рабт медиҳанд. 2 майи соли 2017 вазорати корҳои дохилӣ, кумитаи давлатии амнияти миллӣ ва хадамоти алоқаи тоҷикистон қарори якҷоя қабул карданд ки фурӯши симкортҳои телефонҳои мобилро маҳдуд мекунад. ба шаҳрвандони тоҷикистон доштани танҳо як симкорт аз як ширкати мобилӣ иҷоза шуд ва дар сурати зарурат симкорти дуюмро танҳо аз ширкати дигари мобилӣ ва бар асоси шиносномаҳои миллӣ ба даст овардан иҷоза доданд. мақомот гуфтанд ҳадаф таъмини амният аст то муоширати шаҳрвандон таҳти назорат бошад. ин тадбир мояи интиқоди зиёд дар ҷомеа шуд. 2 майи соли 1911 зодрӯзи шоир ва ходими давлати Мирзо Турсунзода аст ки дар таърихи тоҷикистони шӯравӣ чун қосиди сулҳ ёд мешавад. ӯ аз он шоирони тоҷик аст ки шӯҳраташ бештар ба муаррифии тоҷикону тоҷикистон дар дунё рабт мегирад. дар мақомҳои баланди давлатӣ мисли раиси иттифоқи нависандагон кор карда барои рушди шеъри тоҷик ва пуштибонӣ аз фарҳангу адибони тоҷик заҳмати зиёд кашидааст. Турсунзода 66 сол умр дид ва солҳои истиқлолият ба ӯ унвони қаҳрамони миллии тоҷикистон дода шуд. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه نظر به هفته گذشته تقریبا بی تغییر است. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل از 140 تا 160 سامانه عوض کرده می شود. قرب دلار آمریکایی باشد بی تغییر بوده. 100 دلار در بانک‌ها از 1220 تا 1240 سامانه برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز 2 می چنین است. بیننده عزیز، به پایان برنامه نوید بامدادی رسیدیم. برایتان در این روز استراحت خوش خواهانیم. تشکر که با ما هستید.